ذلک لمن الشاهدين والشاکرین والحمد لله رب العالمین۔ کی مصطفیٰ سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں کیا چیز ہے، لوح قلم سب تیرے ہیں۔ بیکار ہے وہ گل، بیکار ہے وہ گل جس میں خوشبو نہیں، ارے برباد ہے وہ دل جس میں عشق مصطفیٰ نہیں۔ تیرے نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تیرے نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، محبوب تو ہے عین نور تیرا سب گھرانہ نور کا۔ عربی عرشن متھے ویڑو بلغ العلا بکمالہ، سارو جہاں روشن تھیو کشف الدجا بجمالہ۔ سوہڻو نبي صلات تي حسنت جميع خصاله، مومن سڀئي دل سان پڙهو صلو عليه وآله۔ سڀئي ملي ڪري پڙهو صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله، صلى الله عليك يا يا الله۔ منهنجا مالڪ جيڪي دل سان صلات پڙهن منهنجي محبوب تي، انهن کي جلدي ۾ مدينو پاڪ ڏيکاري۔ جيڪي آستڙيا پڙهن انهن کي دير سان مدينو ڏيکارجن۔ صلي الله عليك يا رسول الله وسلم عليك يا حبيب الله، صلي الله عليك يا وعلى آلك وأصحابك يا رحمة للعالمين۔ پڑھو لا إله إلا الله، لا إله إلا الله محمد رسول الله صلى الله عليه وسلم۔ برادران اسلام، واجب الاحترام، علماء کرام و فاضلہ و سید و سادات، پیارا دوستو، اوہاں سبنی کي السلام علیکم ورحمۃ اللہ۔ پیارا دوستو، هي سارو جهان منهنجي مالڪ خالق قادر ڪريم پنهنجي قدرت سان بنايو آهي. هن جهان بڻائڻ ۾ الله تعاليٰ ڪنهن کان مشورو ڪونه ورتو آهي، ڪنهن سان صلاح ڪانه ڪئي آهي، پر الله تبارڪ و تعاليٰ فرمائي ٿو، منهنجا محبوب نبين جا سردار، جيڪو ڪجهه مان بنايو آهي تو مصطفيٰ جي ڪري بنايو آهي. منهنجا پرين، جيڪو به مان ڪيو آهي تو محبوب جي ڪري ڪيو آهي. ها ياد رک، جيڪڏهن تون چوين ٿو مصطفيٰ جو شان گهٽ آهي، جيڪڏهن محبوب لاءِ چيان ته تون اسان ڪري ڏاڍا سبحان الله. ۽ الحمدلله الله تبارڪ و تعاليٰ جا لک ڪروڙ احسان آهن جو رب ڪريم تو اسان کي انساني صورت ڏيئي هتي موڪليو آهي. وري رب پاڪ جا ڪروڙ احسان، انساني صورت ڏيئي ڪري موڪليائين، ان سان گڏوگڏ محبوب مصطفيٰ احمد مجتبيٰ نبين جي سردار رحمت للعالمين جو امتي بڻائي موڪليائين. وري ان سان گڏوگڏ رب ڪريم جا لک ڪروڙ احسان جو رب پاڪ تو اسان کي پيرن جي پير، روشن ضمير، دليو دلبر دستگير جو مريد بڻائي ڪري موڪليو. ڏاڏا جو سبحان الله۔ پيارا دوستو وري الله تبارڪ و تعاليٰ جا لک ڪروڙ احسان جو تو اسان کي هن پنهنجي زندگي حياتي ۾ رب پاڪ وري ٻيهر تو اسان کي رمضان المبارڪ جو مهينو عطا ڪيو. ڏاڍا جو سبحان الله ڀلارو مهينو هن مهيني ۾ وڏا انعام. وري اڄ تون اسان گڏ ٿيا ته ڀلاري رات آ، شب قدر جي رات آ، هزارن مهينن کان بهتر رات آ. هن ڀلاري رات ۾ تون اسان ويهي ڪري الله ۽ الله جي رسول جي عبادت ڪيون ۽ رب پاڪ کان جيڪو گهرنداسين انشاء الله رب محبوب جي صدقي عطا ڪري. سبحان الله جو آواز. پيارا دوستو ڀلارو مهينو آ بس مهمان مهيني جا چند روزا رهجي ويا آهن بس عنقريب هي ڀلارو مهينو رخصت ٿيڻ وارو آ پيارا دوستو هن مهيني ۾ روزا آهن جيڪڏهن روزو رکي ۽ سمهي ته ننڊ به انهي جي عبادت آ. پيارا دوستو! روزائتي روزي ۾ پنهنجي جسم تي بدن تي ڪپڙا پائي اهي به مغفرت جي دعا گهرن. جيڪڏهن روزائتي زمين جي ڪنهن جڳهه تي بيهي ٽڪري تي بيهي ته اها به زمين جو ذرو ذرو پيارا دوستو ان جي مغفرت جي دعا گهرندو آ. پيارا دوستو ڪنهن وڻ جي هيٺان روزائتي بيٺو اهو وڻ وڻ جو پن پن ان جي مغفرت جي دعا گهرندو آ. ڏاڍا جو سبحان الله دل کولي جو سبحان الله الله تبارڪ و تعالي قرآن ڪريم ۾ ارشاد فرمايو ولا اصغر من ذلڪ ولا اڪبر الا في ڪتاب مبين قرآن آ نه مڃو ٿا قرآن کي پيارا دوستو رب ڪريم فرمائي ٿو ته مان هر شيء جو ذڪر ان قرآن پاڪ ۾ موجود ڪري ڇڏيو آ ننڍي کان ننڍي شيء هجي يا وڏي کان وڏي شيء هجي جيڪي به شيء دنيا ۾ بنائي آ سڀ جو ذڪر ان قرآن مجيد ۾ داخل ڪري ڇڏيو. ڏاڍيان جو سبحان الله. هاڻي پيارا دوستو زمين جو ذڪر قرآن ۾ آ، آسمان جو ذڪر قرآن ۾، ستارن جو ذڪر به قرآن ۾، چنڊ جو ذڪر قرآن ۾، نبين جو ذڪر قرآن ۾، ولين جو ذڪر قرآن ۾، شهيدن جو شهدا جو ذڪر قرآن ۾. پيارا دوستو جيڪي به الله تعالي شيء ٺاهي آ ان هر شيء جو ذڪر ان الله جي پاڪ ڪتاب ۾ آ. رياضي جي ڪتاب هوندي توکي حساب ٻڌائيندي، سائنس جي ڪتاب هوندي سائنس توکي سيکاريندي. پيارا دوستو انگلش جي ڪتاب هوندي توکي انگلش سيکاريندي، اردو جي ڪتاب هوندي توکي اردو سيکاريندي. پر هي الله جي اها ڪتاب آ جو هن ڪتاب ۾ رب پاڪ ڪل ڪائنات جو ذڪر ڪري ڇڏيو آهي. ذڪر هجي ان جو به ذڪر آ، سائنس هجي ان جو ذڪر آ، سياست هجي ان جو ذڪر آ، رياضي هجي ان جو ذڪر آ، هر شيء جو ذڪر الله تعاليٰ پنهنجي پاڪ ڪتاب ۾ داخل ڪري ڇڏيو. ڏاڍيان جو سبحان الله. قرآن کي مڃي ٿو نه؟ پوء سائين جي اڳاڻ ٻڌايو ته ورفعنا لڪ ذڪرڪ. ڪنهن سان الله تعاليٰ مخاطب آ؟ ٻڌاء ڪنهن سان رب پاڪ مخاطب آ؟ ڪنهن جو ذڪر بلند آ؟ پنهنجي محبوب جو ذڪر بلند ڪيو اٿم. نبين جي سردار جو ذڪر بلند آ. اڙي محبوب نه هجي ها ته تون ڀولو باندر هجين ها. انساني صورت به منهنجي مصطفيٰ جي ڪري آ. 1,24,000 نبي آيا، انبياء آيا. انهن جي امت ۾ پيارا دوستو جيڪڏهن هڪڙو گناهه ڪري ته ان جي صورت چينج ٿي وڃي. صورت صورت چينج ۽ مصطفيٰ جي امت گناهه ڪري ته به رب مهربان. ڏاڍا سبحان الله. الله تعاليٰ فرمائي ٿو جڏهن مان مصطفيٰ جو. نور پيدا نه ڪيو ته مان لڪيل هڪ خزانو هيم. ڪنت ڪنزا مخفيا، مان هڪ لڪيل خزانو هيم. پوء الله تعاليٰ فرمائي ٿو، اول ما خلق الله نوري، پوء مان مصطفيٰ جو نور پيدا ڪيو. پوء مصطفيٰ جي نور مان اول ما خلق الله قلم، مان رب پاڪ مصطفيٰ جي نور مان قلم کي بنايو، پوء ڪرسي کي بنايو، لوح محفوظ کي بنايو، عرش کي بنايو، والخلق ڪله من نوري، پوء سڄي خلق پوري ڪائنات مصطفيٰ جي نور مان. ڏاڍا سبحان الله. پوري ڪائنات مخلوقات مصطفيٰ جي نور مان. قرآن تي ناز ٿو ڪري. الحمدلله خوش خوش قسمتي آ جو قرآن پاڪ اسان کي نصيب ٿيو مليو پر نازل ڪنهن تي ٿيو؟ ڳالهاء ته سهي نه مصطفيٰ تي نازل ٿيو. جيڪڏهن اهو ڪنهن پهاڙ تي جبل تي احد جبل جيڏو ڪو پهاڙ هجي ها ان تي به نازل ٿئي ها ته اهو ذرا ذرا ٿي وڃي ها ريزا ريزا ٿي وڃي ها. پوء جيڪڏهن قرآن به مصطفيٰ تي نازل ٿيو ته پوء تون مصطفيٰ سان محبت ڇو نه ٿو ڪرين؟ الله تعاليٰ فرمائي ٿو پوء مصطفيٰ جي نور مان جڏهن قلم کي مان بنايو پوء مان رب پاڪ فرمايو يا قلم او قلم! قلم اٿ لک. لک قلم، قلم اٿيو، نوڪ رکي، نوڪ جو رکيائين ته هڪڙو نقطو ٺهي بيٺو. ڇا ٺهيو؟ نقطو ٺهي پيو. هاڻي حضرت مولا علي مشڪل ڪشا جي روح اتي موجود آ. هاڻي حضرت مولا علي مشڪل ڪشا شير خدا فرمائن ٿا، سڄي قرآن پاڪ جو علم الحمد شريف ۾ آ. سڄي الحمد شريف جو علم بسم الله شريف ۾ آ. سڄي بسم الله شريف جو علم بي لفظ ۾ آ. سڄي بي لفظ جو علم ان نقطي ۾ آ. اهو نقطو مان علي آهيان. الله اڪبر يا رسول الله حق يار اهو نقطو مان علي آهيان. مان اڪتب منهنجا مولا. ڇا لکان؟ الله تعاليٰ فرمايو، لک لا اله الا الله. قلم لکيو لا اله الا الله. لکندي لکندي 70,000 سال گذري ويا. گهڻا سال؟ 70,000 سال. جڏهن 70,000 سال گذري ويا، قلم عرض ڪيو، ما اڪتب، منهنجا مولا، اڃا لکان، ڇا لکان؟ الله تعاليٰ فرمايو، هاڻي لک محمد رسول الله صلي الله عليه وسلم، محبوب جو اسم. قلم عرض ٿو ڪري، منهنجا مالڪ تنهنجي نالي سان گڏ لکان، تنهنجي نالي سان گڏ، هاڻ ٻڌاء نه، تنهنجي نالي سان گڏ منهنجا مولا. اهو قلم عرض ڪيو پهريان پهريان، الله تعاليٰ فرمايو، ها قلم منهنجي نالي سان گڏ. محمد رسول الله صلي الله عليه وسلم لکندي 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 وري 70,000 سال گذري ويا قلم کي. منهنجا مالڪ هي ايترو وڏو اسم ڪير پڙهندو؟ ڪير پڙهندو؟ الله تعاليٰ فرمايو قلم گهٻراء نه، جڏهن مان پنهنجي محبوب مصطفيٰ نبين جي سردار جي امت کي پيدا ڪندم پوء مصطفيٰ تي جڏهن ڪلمو پڙهندا اهو ئي ڪلمو جنهن ۾ توکي لکڻ ۾ ايترو ٽائيم گذري ويو آهي اهو هڪڙي جهٽڪي ۾ هڪڙي پلڪ ۾ پڙهي وٺندا لا اله الا الله محمد رسول الله. پڙهندو آهي نه ڪلمو؟ الائي متان وري هتي به هڻي ڪا هي ڪوهي ڪري. هاڻي ڏس. سوچڻ جهڙي ڳالهه آ. قرآن پڙهيو نه حافظ ويٺا ويٺا. سائين جن وڏو هٿ مٿي ڪيو ماشاءالله. ڏاڍا سبحان الله. سبحان الله. هاڻي قرآن پاڪ جي ڪائي به سورت هجي اهو قرآن پاڪ کول تون ڪنهن به سورت کي کول ڪاٿو به قرآن کول. هڪڙي آيت شروع ٿيندي وري اها پوري ٿيندي ته وري اتي گول دائرو ايندو. ايندو سائين گول دائرو. يعني آيت جو فرق ٿيندو. يعني آيت ٻي شروع ٿيندي. هينئر گول دائرو ٿيندو پوء دائري گول جي مٿان ڪاٿي دعا جو نشان هوندو آ، ڪاٿي لام الف لا جو نشان هوندو آ، ڪاٿي ميم جو، ڪاٿي لازم جو هوندو آ. پيارا ڏسو، پيارا ڏسو، هر آيت جو پنهنجو پنهنجو حصو هوندو آ، فرق هوندو آ. الله تعاليٰ فرمائي ٿو، اي دنيا وارؤ! ڏسو، سڄو قرآن آ، 30 سپارا آهن، پر مان رب پاڪ سورت ڪائي به سورت کولو، ان ۾ آيت هجن، ڪيتري به هجن. پر هر آيت جو مان الڳ الڳ پنهنجو مفاصلو طئي ڪري ڇڏيو آهي، ان جي جڳهه به مان الله تعاليٰ منتخب ڪري ڇڏي آهي، هر ان جي هر آيت جي جڳهه الڳ الڳ آهي، هڪڙي آيت شروع ٿيندي، ٻي آيت نه ايندي، پوء اتي وري ٻي آيت جو نشان آهي. الله تعاليٰ فرمائي ٿو، سڄي قرآن ۾ ائين آهي، پر جڏهن لا اله الا الله محمد رسول الله ايندو نه ڪو گول دائرو ناهي، ڪو فرق ناهي. الڳ ٿيڻ جي ڳالهه ناهي. جي الڳ ٿيڻ جي ڳالهه هجي ها ته دعا جو نشان هجي ها، گول دائرو هجي ها. باقي قسمت هي اپني اپني، نصيب هي اپنا اپنا، تنهنجي مرضي آ مصطفيٰ سان محبت ڪري ته تنهنجي مرضي، نه ڪري تنهنجي مرضي، نصيب هي اپنا اپنا. ڏاڍا سبحان الله. الله تعاليٰ قرآن به رب پاڪ نازل فرمايو. ٺيڪ آ الله تعاليٰ نور جبريل نور جبريل قرآن کڻي ٿو اچي قرآن نور مصطفيٰ تي نازل ٿئي ٿو مڪي پاڪ تي ته منهنجو مصطفيٰ جبل نور تي بيهي ٿو ته جبل به نور ته منهنجو مصطفيٰ به نور والا نور. ڏاڍا ته سبحان الله. پيارا دوستو! هاڻي قرآن به الله تعاليٰ موڪليو پر اهو فرق ٻڌايو الله تعاليٰ پر ڪلمي ۾ الله تعاليٰ فرق ٻڌايو ئي ڪونهي. دادا سبحان الله. هاڻي پيارا دوستو! قلم عرض ڪيو منهنجا مالڪ لکڻ بس ڪيان بس. الله تعاليٰ فرمايو نه اڃا منزل اڳتي آهي. دادا سبحان الله. الله تعاليٰ فرمايو هاڻي منهنجي نبين جي امت جي لسٽ لک. حضرت آدم عليه السلام جي امت گنهگار، رب انهي جي مٿون واحد و قهار، حضرت شيث عليه السلام جي امت گنهگار، رب انهي جي مٿون واحد و قهار، حضرت نوح عليه السلام جي امت گنهگار، رب انهي جي مٿون واحد و قهار، حضرت موسيٰ ڪليم الله جي امت گنهگار، رب انهي جي مٿون واحد و قهار، حضرت ابراهيم خليل الله جي امت گنهگار، رب انهي جي مٿون واحد و قهار، حضرت عيسيٰ روح الله جي امت گنهگار، رب انهي جي مٿون واحد و قهار، حضرت زڪريا عليه السلام جي امت گنهگار، رب انهي جي مٿون واحد و قهار، حضرت نوح عليه السلام جي امت گنهگار، رب انهي جي مٿون واحد و قهار. پيارا دوستو 1,24,000 ڪم و پيش نبي جي لسٽ آئي، پيارا دوستو انهن جي امت جي لسٽ آئي، الله تعالي فرمايو ان سڄن نبين جي امت گنهگار، رب انهن جي مٿون واحد و قهار، جڏهن تو اسان جي مصطفيٰ جي امت جو ٽائيم آيو يا جڏهن تو اسان جو ٽائيم آيو، الله تعالي فرمايو قلم ان سٽ کي ڇڏ. قلم ان سٽ کي ڇڏ. مالڪ، خالق، قادر ڪريم، 1,24,000 نبي جي امت جي لسٽ آئي آ، هاڻي جيڪڏهن مصطفيٰ جي امت جي لسٽ آئي آ، منهنجا مالڪ تون فرمائي ٿو، ان سٽ کي ڇڏ. الله تعاليٰ فرمايو، ها قلم، ان سٽ کي ڇڏ، جيڪڏهن لکڻو اٿئي ته پوء نئين سٽ لک. پوء نئين سٽ تي لک. منهنجي مصطفيٰ جي امت گنهگار مان رب انهن جي مٿون وڏو مهربان آهي. ڏاڍا سبحان الله. ڇو ڀلا رب مهربان ٿئي تنهنجي نماز ڀلي آ. منهنجا مالڪ ڇاجي ڪري تون مهربان ٿي وئين؟ ڇا اسان جي نماز ڀلي آ؟ اسان جي زڪوات ڀلي آ؟ اسان جو تهجد توکي وڻي ويو؟ اسان جا اشراق وڻي ويا؟ نفلي توکي عبادت وڻي وئي؟ يا اسان جا روزا وڻي ويا؟ يا توکي اسان جي تراويح وڻي ويو؟ او منهنجا مولا! يا بيت الله کي جيڪو طواف ته ڪيو اهو توکي وڻي ويو؟ جا منهنجا مولا! صفا مروه تي ڊڪون ٿا توکي اها ادا وڻي وئي جا اسان کي اسان جو توکي بيت الله جو حج وڻي ويو ڪهڙي توکي ادا وڻي وئي جو تون مهربان ٿي پيو منهنجا مولا. هئي هئي سمجهڻ جي لاء عقل کپي عشق کپي. قرآن پڙهي ته پرج نه ته چپ نه چورن چيبو. قرآن پڙهي ته پرج نه ته چپ نه چورين چٻ، ٽوڙين ساري ٽٻ ته به پير نه لهين منهنجي پرينء. ڏاڏا سبحان الله. الله تعالي فرمائي ٿو نه نه. هن امت جي نماز نه وڻي وئي مون کي. هن امت جي نماز تي نظر ناهي، هن جي خيرات تي نظر ناهي، هن جي بيت الله جي حج تي ناهي نظر، هن جي جيڪو بيت الله کي طواف ڪندا ان تي نظر ناهي، عمرو ڪرن ٿا ان تي نظر ناهي، صفا مروه تي ڊوڙ پائيندا ان تي نظر ناهي، جبل رحمت تي وڃن ٿا ان تي نظر ناهي، جبل نور تي وڃن ٿا ان تي رحمت ناهي، غار حرا تي وڃن ٿا ان تي نظر ناهي، زڪوات ڏين ٿا ان تي نظر ناهي. پيارا دوستو! ڪنهن وليء تي نظر ناهي، ڪنهن پير تي نظر ناهي. وانت فيه، او محبوب تون جو انهن ۾ موجود آن. هي هي پرين تون جو انهن ۾ موجود آن. پوء تنهنجي ياري کي ڏسان جا هنن جي گنهگاري کي ڏسان. ڏاڏا جو سبحان الله. ڏاڏا جو سبحان الله. سبحان الله. هاڻي توهان سڀئي باعقل ويٺا آهيو، سٺا ماڻهو ويٺا آهيو، الله سائين توهان کي خوش رکي. پيارا دوستو هاڻي مون کي ٻڌاء تو جيڪڏهن نه ڪافر هجي، چاهي پاڪستان ۾ رهڻ وارو هجي، هندستان ۾ رهڻ وارو هجي، مصر ۾ رهڻ وارو هجي، يو ڪي ۾ هجي، انگلينڊ ۾ هجي، آفريڪا ۾ هجي، آمريڪا ۾ هجي، جپان ۾ هجي، مصر ۾ هجي، ڪاٿي به هجي، ڪافر جو جڏهن مسلمان ٿئي، مولوي صاحب ٻڌائجو سائين، مولوي فتوائن جا مالڪ هوندا آهن، ٻڌائجو ته هاڻي جڏهن لا اله الا الله رڳو پڙهي ته مسلمان ٿي ويو. ڳالهايو ڇو نٿا؟ لڳي ٿو ته ڄڻ پڙهندا ئي نه آهن لا اله. ادا سوچو ڇا ٿا؟ هيڏي به غور ڪيو نه جڏهن لا اله الا الله پڙهي خالي رڳو لا اله الا الله پڙهي مسلمان ٿيو؟ ها پنج چڪر پڙهي، 10 چڪر پڙهي، 50 چڪر پڙهي، 1000 چڪر پڙهي، 5000 چڪر پڙهي، لک چڪر پڙهي. يار ڇو نه ٿيو مسلمان يار نواب شاهه وارا حد ڪري ٿا ڇڏيو الله کي ته مڃي ٿو پوء ڇو نه ٿيو مسلمان ڇو نه ٿيو مسلمان ٿي ويو بس. الله تعالي قانون رکيو آهي محبوب جيسيتائين تنهنجي در تي نه ايندا ته راضي ڪونه ٿيندس. هاء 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 ڇو؟ مان نه ٿو چوان، الله جو قرآن ٿو چوي. ڀلا مان ڏس قرآن نه پڙهان ته پوء ڇو؟ محبوب تنهنجي در تي نه ايندا، راضي ڪونه ٿيندوسان. ولو انهم اذ ظلموا انفسهم جاءوک فاستغفروا الله واستغفر لهم الرسول لوجدوا الله توابا رحيما. سبحان الله. الله جو قرآن آ نه او محبوب ڪريم جڏهن پنهنجي جانن تي اهي ظلم ڪرن پنهنجي نفسن تي ظلم ڪرن. نعره تڪبير نعره رسالت نعره تحقيق نعره حيدري تنهنجو پير منهنجو پير ذڪر ڪيو لا اله الا الله لا اله الا الله. دستگير جي نعري ٻڌايو چئو ڀيڄ دستگير ڏاڍا ڀيڄ دستگير يا علي مشڪل ڪشا سبحان الله ڏاڍا ساري جهانن جي لاء رحمت للعالمين ڏاڍا جو سبحان الله پيارا دوستو الله تعاليٰ جاٿي به منهنجي پرينء کي سڏيو آ ته يا سان سڏيو آ. يا مزمل ياسين طه الله تعاليٰ والضحيٰ الله تعاليٰ محبوب جي زلفن جو رخسار جو قسم ٿو کڻي. الله تعاليٰ وڏي لقبن سان منهنجي پرينء کي سڏي ٿو. رب پاڪ فرمائي ٿو ته ڏسو منهنجي پرينء جو مقام، مان رب پاڪ هن پرينء جو مقام اعليٰ ڪري ڇڏيو آهي، توهان به ائين عام انسانن وانگر منهنجي پرينء جو نالو نه وٺندا ڪيو ۽ ائين نه سڏيندا ڪيو جيئن توهان عام ڪنهن انسان کي سڏيو، منهنجي محبوب جو مقام مان رب پاڪ اعليٰ ڪري ڇڏيو آهي. ورفعنا لڪ ذڪرڪ يعني جو منهنجي پرينء جو مان ذڪر بلند ڪري ڇڏيو آهي. ڏاڍا جو سبحان الله. پيارا دوستو هاڻي الله تبارڪ و تعالي جيڪڏهن قرآن ۾ فرمائي ان الله وملائڪته يصلون علي النبي رب پاڪ فرمايو ان الله وملائڪته يصلون علي النبي مان رب پنهنجي ملائڪن سان گڏ ها پنهنجي ملائڪن سان گڏ پرينء تي صلات پڙهي رهيو آهي. ڏاڍا سبحان الله. يا ايها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اي ايمان وارؤ توهان به منهنجي دلبر حبيب تي صلات پڙهندا ڪيو. پوء الله تعاليٰ ته ايمان وارن سان مخاطب محبوب تي صلات ڪير پڙهندو ايمان وارو يا بي ايمان؟ ڳالهه آهي الله تعاليٰ ته ايمان وارن کي ٿو ٻڌائي نه. قرآن ۾ رب پاڪ بي ايمانن کي حڪم ناهي ڪيو، ٺڳن کي ته نه ڪيو آهي. الله تعاليٰ جيڪو به حڪم ڪيو آهي، يا ايها الذين آمنوا اتقوا الله وڪونوا مع الصادقين اي ايمان وارؤ مون الله کان ڊڄو ۽ منهنجي سچن ٻانهن سان گڏ گذاريو. الله تعاليٰ فرمائي ٿو پري ڀڄو نه، الله وارن سان گڏ گذاريو. الله الله ڪرني سي الله نهين ملتا جاڪر الله والون سي ملو جو الله سي ملا ديتي هين. پر پيارا دوستو! هي رمضان المبارڪ جو مهينو مصطفيٰ جو صدقو مليو، نماز مصطفيٰ جو صدقو، قرآن مصطفيٰ جو صدقو، شب بارات مصطفيٰ جو صدقو، شب قدر مصطفيٰ جو صدقو. منهنجي مديني واري سائين فرمايو آهي ته هي رمضان آهي ئي منهنجي امت جو مهينو. ۽ پيارا دوستو! پهريون مهينو جيڪو گذري ويو. اهو منهنجي مصطفيٰ جو مهينو. مديني واري سائين فرمايو، هاڻي رمضان اهو مون رب جو مهينو آهي. رمضان منهنجي امت جو مهينو آهي ۽ جيڪو مهينو گذري ويو مون مصطفيٰ جو مهينو. رمضان منهنجي امت جو مهينو. الله تعاليٰ فرمايو، هاڻي هن معنيٰ جيڪڏهن محبوب جي امت جو مهينو آهي پوء هن مهيني ۾ رب پاڪ فرمايو ته مان شيطانن کي به قيد ڪرائي ٿو ڇڏيان. سرفروش جن قيد ٿي ٿا وڃن. ترمذي جي حديث شريف آ، دوزخ جا دروازا بند، جنت جا دروازا کلي ٿا وڃن. ۽ هن ڀلاري مهيني ۾ تون اسان جي مرشد پيرن جي پير دلبر دستگير جي آمد هن مهيني ۾. جڏهن امڙ سائڻ جي پيٽ مبارڪ مان آيا ته پهرين رمضان شريف هئي. پيارا دوستو! پيرن جي پير دلبر دستگير کي امڙ سائڻ فجر جي آواز جڏهن آئي، ان کان بعد ۾ امڙ سائڻ کير ٿي پياري. پيارا دوستو پيرن جا پير دستگير کير ڪونه ٿا پيئن. پيارا دوستو سڄو ڏينهن گذري ويو. پيارا دوستو فجر کان پيارا دوستو ظهر ٿي، ظهر کان عصر ٿي، عصر کان مغرب جي جڏهن آذان آئي، مغرب جي آذان کان بعد ۾ امان سائين جو کير پياري ته سائين جن کير پيئڻ فرمايو. يعني ڄمڻ سان ئي روزا. ڏاڍا سبحان الله. پيارا دوستو ائين نه چوئيندا ڪيو ته الله وارا دعا ٿا گهرن اهي الله کان مٿي ٿي ويا اهو شرڪ آ اها بدعت آ اها ڳالهه غلط آ جا نبي هجي انهي کي چئجي الله کان مٿي آ جا الله آهي اها ڳالهه غلط آ جا مزار کي طواف ڪجي اها ڳالهه غلط آ. جا مزار کي سجدو ڪجي اها ڳالهه غلط آ. اها خبر تو اسان سنين کي آهي. ٻين کي خبر هجي جا نه هجي تو اسان کي اها خبر آهي. اسان شان مٿي نه ڪندا آهيون ته نبي جو شان مٿي آ. الله تعاليٰ فرمائي ٿو، انما امره اذا اراد شيئا ان يقول له ڪن فيڪون. رب پاڪ فرمائي ٿو، جڏهن به ڪنهن شيء کي مان ٺاهيندو آهيان، رب پاڪ ٺاهڻ جو ارادو ڪندو آهيان، پوء منهنجي اڳيون دير نه ٿيندي آهي، پوء ڪن سان رڳو ارادو ڪندو آهيان، فيڪون اها شيء ٿي پوندي. ڪاڏي آ سبحان الله. الله تعالي فرمائي ٿو ڪن سان ارادو ڪندو آهيان فيڪون اها شيء ٿي پوندي آ پوء الله وارن جي زبان به ڪن فيڪون جي ڪنجي هوندي آ جيڪڏهن جيڪي دعا گهرن جيڏي مهل گهرن رب پاڪ انهن جي دعا رد نه ڪندو آ بلڪه قبول ڪري ڇڏيندو آ پيارا دوستو اهو ضد ناهي اهو تعصب ناهي اهو وڌ گهٽ جي ڳالهه ناهي اها مزاج محبت آ اها مزاج محبت آ. هاڻي ڏسو، الله تعاليٰ فرمائي ٿو، منهنجا محبوب! آذان منهنجي آ، انهي ۾ اسم تنهنجو آ. ڇو ٿا وٺون اسم ڀلا محبوب جو؟ اڙي ادا مٺا، پيء جيڪڏهن هجي، ابو هجي، انهي جو ڪوئي ادب نه ڪري، انهي جي گستاخي ڪري، انهي کي گهٽ چوي، انهي مان عيب ڪڍي، انهي جي گلا ڪري، پوء انهي کي دنيا وارا ڇا چوندا؟ حلالي. ڳالها منهنجا مٺا، اهو ته پيء آ، ابو آ، انهي جي عزت نٿو ڪري ته انهي ۾ به ايترو فرق آ جو گندو لقب اچي ٿو وڃي، پوء الله وارا ۽ نبي جو شان ته اڃا مٿي آ نه، نبي جو شان ته مٿي آ. ڀلا مون کي ٻڌاء مٺا سائين، مون کي ٻڌايو، اهو ٻڌايو. ته ڀلا جنهن پرينء تي ڪلمو پڙهون ٿا اسان، جنهن جي ڪري مسلمان ٿيا آهيون، جنهن جي ڪري نماز پڙهون ٿا، نماز پرينء جي ڪري ملي، 50 وقت ملي، وري محبوب پنج وقت ڪرائي، حضرت موسيٰ عليه السلام اعلان ڪندو رهيو. هاڻي جيڪڏهن محبوب معراج تي ويو هو ته گهڻا وقت ملي نماز؟ 50 وقت ملي. ڪتاب پڙهي ڏس ڀلي. 50 وقت نماز ملي. ڇهين آسمان تي حضرت موسيٰ وڃي بيٺو. اعلان ڪيو، منهنجا مولا نواب شاهه وارا اهي نماز ڪونه پڙهندا. 50 وقت ڄام صاحب وارا نه پڙهندا. ڪجهه مڙئي گهٽ ڪرائجو. وري منهنجا محبوب ويا، هڪڙو چڪر ويا، ٻيو چڪر ويا، ٽيو چڪر ويا. پنج وقت نماز معاف ٿئي، پنج وقت نماز معاف ٿئي، پنج وقت نماز معاف ٿئي. نا 50، 45. نئون چڪر منهنجا مصطفيٰ ويا. هاڻي مون کي ٻڌايو توهان باعقل ويٺا آهيو. جڏهن محبوب معراج تي ويا ها، ٻيون ڳالهيون پوء ٿا ڪيون. ٺيڪ آ پيارا دوستو، محبوب جڏهن معراج تي ويا، پوء جڏهن نماز تحفو ملي امت جي لاء، ملي نه نماز تحفو ملي، نه ٿو مڃي نماز کي، تحفي کي نه ٿو مڃي ته پوء نه پڙهندو، ڇو ٿو پڙهين نماز، نه پڙهه. ۽ قرآن پاڪ به مصطفيٰ تي نازل ٿيو نه پڙهبو پوء تنهنجي مسلماني جي ڪهڙي ضرورت آ؟ تنهنجي ڪلمي پڙهڻ جي مصطفيٰ کي ڪهڙي ضرورت آ؟ جيڪڏهن پيار نه هجي، ادب نه هجي، محبت نه هجي ته قرآن جيڪڏهن پڙهي ٿو، قرآن سان محبت نه هجي ته قرآن پڙهڻ جي ضرورت ئي ناهي. جيڪڏهن پرينء تي پرينء سان محبت نه هجي ته پرينء تي صلوات پڙهڻ جي ضرورت ئي ناهي. هاڻي مون کي ٻڌايو جڏهن معراج تي هي نقطو ياد ڪر. جڏهن معراج تي محبوب ويو، 50 وقت نماز ملي، وري موسيٰ عليه السلام قبر وارو، معنيٰ قبر وارو فائدو نه ٿو ڏئي. پوء نه ٿو ڏئي ته پوء 50 وقت پڙهو يار، 50 وقت اسان، پنج وقت اسان جي لاء. پوء اهو اعلان ڪيائين، منهنجا مالڪ اڃا رعايت ڪراء، اڃا رعايت ڪراء. پوء الله تعاليٰ کي خبر ڪونه هئي ڇا؟ رب غيب جو علم نٿو ڄاڻي ڇا؟ رب کي غيب جي علم جي خبر ناهي ڇا؟ معاذ الله! جيڪڏهن رب پاڪ هن کي 50 پنهنجي پرينء کي 50 وقت امت جي لاء تحفو نماز ڏئي ٿو، رب کي اها خبر ڪانهي ڇا جو موسيٰ ڇهين آسمان تي بيٺو آ؟ الله تعاليٰ عالم الغيب آ، الله نور السماوات والارض، الله تعاليٰ نور آ آسمانن جو ۽ زمينن جو. ڏاڍا جو سبحان الله. پيارا دوستو پوء الله تعالي کي ڇا خبر نه هئي ڇا جو موسيٰ ڇهين آسمان تي بيٺو آ محبوب کي عرض ڪندو وري محبوب موڏي ايندو هڪڙو چڪر ايندو ٻيو چڪر ايندو ٽيو چڪر ايندو چوٿون چڪر ايندو پنجون چڪر ايندو ڇهون چڪر ايندو ستون چڪر ايندو اٺون چڪر نائون چڪر. پوء رب پاڪ هڪڙي ئي چڪر سان چويس ها نه ته منهنجا پرين، بس تون نو پنڌ ڪندين، حضرت موسيٰ توکي هيئن چوندو، بس هيتري نماز معاف ڪئي مانء، باقي پنج وقت اٿئي، توکي محبوب تنهنجي امت جي لاء تحفو آ. رب کي خبر ڪونه هئي. ڳالهه آ. عالم الغيب آ نه رب پاڪ. تون اسان جيڪو سوچيندا آهيون دل ۾ دماغ ۾ ڪا شيء فيڊ ٿيندي آ ايندي آ ان کان پهريان به رب پاڪ کي خبر هوندي آ. الله تعاليٰ هر شيء کي اسان جي ارادن کي اسان جي دلين کي اسان جي ڪمن کي رب ڄاڻي رهيو آهي. پوء رب پاڪ ڇو پيو بار بار پنڌ ڪرائي پنهنجي پرينء کي؟ رب پيو فرمائي ته منهنجا محبوب تون اچ مون ڏي، مان ڏسان توکي تون ڏس مون کي، تو مجهي ديک لي مين تجهي ديک لون، ديکني ڪا مزا آج ڪي رات هي. هئي هئي ڏاڍا سبحان الله. تو مجهي ديک لي مين تجهي ديک لون، ها ها ديکني ڪا مزا آج ڪي رات هي. منهنجا محبوب ڪريم ڪائنات جا سردار، اذان منهنجي آ، انهي ۾ اسم تنهنجو آ، تڪبير منهنجي آ، انهي ۾ اسم تنهنجو آ، نماز منهنجي آ، انهي ۾ اسم تنهنجو آ، هتي ڇا پر محشر جي ميدان ۾ اتي به منهنجا مالڪ آ، عدالت مون رب جي هوندي، وڪالت تو مصطفيٰ جي هوندي، پوء گنهگار امت تنهنجي هوندي، جنت مون رب جي هوندي. جنت منهنجي هوندي، گنهگار امت تنهنجي هوندي. آب ڪوثر منهنجي، تقسيم ڪرڻ وارو تون دلبر حبيب. انت قاسم والله يعطي، رب ڏيندو آ مصطفيٰ ورهائيندو. هاڻي محبوب جو شان اعليٰ، هاڻي محبوب جو ٻچو، محبوب جو پيارا دوستو، محبوب جو داماد حضرت مولا علي مشڪل ڪشا. بس هڪڙي ٻه ڪرامت پيش ڪندم سهڻي علي جي. علي سان پيار آهي نه؟ نعري حيدري. اندر داخل ٿيندا ها، چائوٽ اندر ٽپي اڃا حويلي ۾ اڃا داخل ٿيندا ها، امان سائڻ جي نظر جيئن جو رسول الله جي چهري تي پوندي ته امان سائڻ اٿي پوندي. اٿي ڪري مصطفيٰ جو استقبال ڪندي، محبوب جو استقبال. جڏهن به محبوب اچن، گهر وارن چيو ته بي بي پاڪ آ، بي بي پاڪ تون عمر ۾ ته وڏي آ مصطفيٰ کان، محبوب کان عمر ۾ وڏي آ، تون چاچي آ، هو تنهنجو ڀائٽيو آ، جڏهن اچي ٿو تون اٿي ٿي بيهي رهين، ڇا ڳالهه آ، ڇا جي ڪري، ڇو؟ اما صاحب فرمائي ٿي، خدا جي ذات جو قسم آ مان پاڻ نه اٿندي آهيان پر الله جي ذات جو قسم آ جيڪو منهنجي پيٽ ۾ ٻچو آ اهو مون کي اٿاري بيهاري اهو مون کي اٿاري بيهاريندو آ. سڀن چيو اهو ڪيئن ٿي سگهندو؟ هڪڙي جڳر چيو پر چڱو هاڻي زنجير کڻي اچو، هن بي بي پاڪ کي ٻڌي ويهاريو ٿا، پوء مصطفيٰ کي دعوت ڪري وٺي ٿا اچون، پوء ڏسو ته اهو ننڍڙو ڪيئن ٿو اٿاري. جيئن جو پيارا دوستو بي بي پاڪ کي زنجيرن ۾ قيد ڪري ويهاريو، ڪڙي ويهاريو. پيارا دوستو وڏو محبوب کي عرض ڪيو، او منهنجا محبوب نبين جا سردار، او رحمت وارا نبي، اڄ اسان جي گهر تشريف وٺي اچو، اڄ توهان جو انتظار ٿي رهيو آهي اسان جي گهر ۾. مديني واري سائين فرمايو، هائو، چلو هلو ته هلون ٿا توهان جي حويلي شريف ۾. پيارا دوستو جيئن جو مديني وارو سائين، منهنجو محبوب نبين جو سردار، رحمت للعالمين. پيارا دوستو چائوٺ ٽپي اندر آيا، امان جي جڏهن نظر رسول الله جي چهري تي پئي، هيئن ڌڙڪو کائي جو اٿي ته ڪڙي ڪڙي سان کائي وئي. زنجير ٽٽي ويا، ڪڙيون ٽٽي ويون. اٿي ڪري بيهي ڪري استقبال ڪيائين ته ٻڌائين گهر وارن کي ته ڏسو منهنجو ٻچو مون کي اٿاري پيو ڏاڍا ڏاڍا چئو سبحان الله دل کولي چئو سبحان الله پيارا دوستو تنهن جي ڪري ڪي عاشق فرمايو آهي نه واهه وسيلي کان سوا نه ٿو چرخو ڪو به چلي، مالڪ ڏي مدني وڏي، پيو ٿو ننگر نياز هلي، حيف هجئي هڪ ٻيلي، تون پاڻ وئين پلي، مون وانگي مهيسر چوي، تون به ڏسين ها جهول جهلي، پر تنهنجو ناهي اسان جو آ، پر تنهنجو ناهي اسان جو آ، اڄ ڀاڳ بخت بلي بلي، جو تو روح نه جنهن جو رلي سو رلبو ڪيئن رسول سان. ڏاڍا تو سبحان الله جو تو نانگ ها ساڪن هوائون مين رواني آ گئي اور چمن ڪي پتي پتي پر جواني آ گئي اور رحمت حق ڪو يڪا يڪ ايڪ بهانا مل گيا اما آمنه ڪو ڪنت و ڪنزل ڪا خزانه مل گيا اور حضرت حسنين ڪو بي مثل نانا مل گيا اور هم گنهگارون ڪو بخشش ڪا بهانا مل گيا. جو تو ساري خدائي جسي سلام ڪري. جو تو ساري خدائي جسي سلام ڪري، علي وو هي ڪعبه جس ڪا احترام ڪري، اور اما فاطمه وو هي نبيون ڪا سردار جس ڪا استقبال ڪري، اور امام حسن وو هي خدا جنت جس ڪي نام ڪري، اور حضرت امام حسين وو هي جو سر ڪٽا ڪر ڀي جو سر ڪٽا ڪر ڀي تلاوت عام ڪري. سبحان الله. اري ميري مصطفيٰ ڪي گهراني ڪي، اري ميري محمد ڪي گهراني ڪي تعريف سارا قرآن ڪري. الله تبارڪ و تعاليٰ ٿو اسان کي محبوب مصطفيٰ جي غلامي نصيب فرمائي ۽ پيرن جي پير سهڻي روشن ضمير دلبر دستگير جي غلامي نصيب فرمائي وما علينا الا البلاغ المبين السلام عليڪم ورحمة الله وبرڪاته ڏاڍي دل خوش ٿي اوهان کي الاهي تڪليف ڏئي ڇڏي. پيارا دوستو الله سائين توهان تي رحمت عطا فرمائي.